تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 540. در این برنامه هنرمندان پرویز یاحقی، فرهنگ شریف و فضل‌الله توکل قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 540 تک‌نوازان.